الرحمن الرحيم. السلام عليكم. جيت من سوسه باش نتفرج على الكوب دافريك. بسم الله ما شاء الله المغرب عمال تمشي وتقدم. استاد من احسن ما فما في العالم. حضرت ديجا ماتش الاول ماتش المغرب. بسم الله ما شاء الله استاد من احسن تنظيم. نحكي على المنتخب التونسي اليوم اداء جيد على الاخر. لي جوار قاموا باللازم، الجمهور كيف قام باللازم نتاعو، وان شاء الله ماشيين لبعيد باذن الله، ماشيين لبعيد ان شاء الله. باش نربحوا ماتش نيجيريا باذن الله، وباش نربحوا ان شاء الله ماتش تنزانيا وواصلين الفينال، وباش نروحوا الكوب دافريك لتونس. علينا تونسي. مغربي انا كنبان لك تونس، مي راني مغربي يونايتد. كلشي خصنا نكونوا ديرني كاري. ماروك الجيري تونيزي. ماروك الجيري تونيزي مون فخير. راحنا واحدا par le sport. On va se remettre en sport par le sport. On va s'unir comme ça par le sport. On n'y arrive pas par la politique, par le sport, mon frère. Vive le Maroc. Aïcha El Malik, vive le Maroc. On va la gagner cette année, on va la gagner. Je remercie tous les supporters qui sont venus nous soutenir, marocains, algériens et d'autres pays. C'est une ambiance magnifique, on est une famille, on est ensemble. Maghreb United. Malgré le temps, on a su se réunir et passer un bon moment ensemble. Et en plus, on a eu la victoire. Maghreb United. Ouais.